Bismillahirrahmanirrahim. Îza teqerrere ma zekerna. Me goya wextê ku ecwef wawî be feela wawî be neqil be bal feule. Yaî be neqil be bal feîle. Yanî her du jî feele ne tabî. Tabî piştî ku demîr bi wan zelqîn werê dibin. Demîrê merfû biteherrik yanî ji neserne heta neserna. Ya wextê ca me wî jî got û me got wawî jî qet bin bi elîfê ca wî vana dibêje. Van tiştek me got ca tetbîqa mîsalê li meselû lehu dike. Tamam misala jê dibêje. Te tequl bê sana sewene. Tu wan terk baqem ta xerk belîfî. Sana sewena, sanu sewenu, sanet sewenet, saneta seweneta. Newerê. Wan terk baqem meftan qelbî û saneta. Sunne hat demîrî newerê. Eslê sunne ê paşiyê sewenine. Ma ne neserne. Sewenine. Ê me digot min iqbal feule va. Mêze dibê nuqile feale min feale wawi ila feule. Fe'ela wawî nequl bal fe'ule ba yanî bû sewûnine. Madûm bel eynî hal kunê bi dema eynê îtîsalê demîrî cem'îl muennethî ji bo ku deme digot ew wawî yan hesfê ji bo deme ser ser wawî bike kesê da ser yayê bike loma me neqil kin bal fe'ule û fe'île ba. Li vê ca me nekir bal fe'ule mana wê dixwînin. Newerê çû demîra cem'a mesafeyê zerqiye wê nuqilet ضمت الواو الى ما قبله دمج هذا نقل بال ما قبله بعد اسكاني بشي بساكن تخفيف بو تخفيفي بشي tabi savunine savunine sat harekeliye me sakin kir yani بشي سلب حركي ما دام نقل بو سوننه وحذفت الواو وشو حسب التقاء ساكنه بو سو فصار سننه اساس ودغم بو فصار سنه اجا ما كن كده قلت فصار سنه وكذلك بعينه سنته يعني ايه باشكي بيجي سوا سوانته نصرته مناقب بقى فعلة سونته مناقب الحركة هو بشي سرب حركة صادي سونته هو حذف كير سنته طب تقول ادغام تنه تمام هبونا بونا داخل بيجي بونا تمام تنه سنة ده عين سنة وكا وكا عين وكا سنة سنتما سنتما سونتما سوانتما وني بيجي سنتم سنتم سونتم سوانتم اوه ne بيجي مرحبا شبان arkadaş. Suntum, suntum, savuntum, savantum, sunte, sunte, savunte, savante, suntuma, suntuma, savuntuma, savantuma, suntune, suntune, savuntune, savantune, suntu, suntu, savan, savuntu, savantu. Ne var ya? Sunna, bu fekeye sununa vak beri. Sununa, savununa, savanuna. Ne var ya? Menakil kir, savununa, نقل كر حركة واوي بال بال فعلة فصونا حركة واوي نقل كر واوي حز كر سننا ما دام كر سنة وتقول في الياء باع بيع باع بيع باع بيع باعت بيعت باعت بيعت حتى ورثة يمتحك مقام مفتوح خلف الفيه بيعنا بيعنا أصل باشي بي بي بيعنا يعني بيعنا ضربنا بيعنا مناقل كبار فعيلة بيعنا مناقل كسا صادب شي سلبة حركة بي بيعنا ما هي حذف كر بيعنا. بعت جواري بعت بعت بيعت بيعت بعتما بعتما بيعتما بيعتما بعتم بعتم بيعتم بيعتم بعتي بعتي بيعتي بيعتي بعتما بعتما بيعتما بيعتما بعتنا بعتنا بيعتنا بيعتنا بعتو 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 بيعتم بعنا بيعنا بيعنا بيعنا. مفهوم؟ واش خبزي أصو بيعنا وبيعت وبيعتما وبيعتم بيعتي بيعتما بيعتنا بيعتو بيعنا. نقل إلى فاعلة تفضى مكسورة العين ونقلت الكسرة إلى الفاي وحذفت إلى وسط مع الصيب شكل. مفهوم؟ وانظم في هذا السلك تبخ فيتاي أمثال ذلك بنزري فانا مما هو مفتوح. عينك عينهم فتحي به. وعيبتي نقل كبال فعله يا عيبتي نقل كبال فعله. نورد يعني تبخ فيتاي فيتاي كاني وقف أنا بيشه. بخلاف نحو خاف وهاب وطال مثل خافش خو بري خويفه خابش خو بري هيبه طالش خو بري طوله. يعني بري فانا بهنجي وان بكسيه هنجي وان طولش بضميه. فإنه لا نقل فيه إلى باب آخر. دانا نقل باب باب كنتونه. تقول خفت والأصل خوفت ذاتا. علمايا خوفت. تبيجي مناقل كحركة واوي وما واوي حذف كر وخفت. نوري كنكي بين بعض مناقل حركة واوي واو ساكن ما قال مسوق الكبيه وما هي حذف كر. فري ورش بكي خفت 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 ياجي خفت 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 بقلب بابا جاي. تمام. هيبتو هيبتو هيبتو. إذا تبدي نقل لك بال فعيلة فا. فهمت به؟ اما tabi mesela xewîftû meriv bêje me qelba wê kir biyê çêtir e. Ji bo ku kese datê seriyê bike xîftûye ya. Çêtir e yani belkî ji bo wê hinkî qelb dikin. Yoksa esas ben de got me neqil ke hereka weş xwe zaten waw îtqa sekine hê dikarî wayê hesib bikî. Ama tişkî da ser wayê bike tune dibe kesre. Ji bo ku dibe kesre meriv qelb bike biyê ji bo ku yê waw datê ser kesre datê ser yê bike. Wala su meze heyibtu. Tultu tultu tavultu zaten. Me naql kir hawaka hereka tultu zaten demeyê. Heyibtu da sıkıntı tune. Ka dibêjî me ji xwe zaten yê ye kesê da tê serê dike. Xîftu da problem heye û ji te de got me qelba wê kiribiyê kesê da seriyê dike sıkıntı tune. وأصل طولت فعلت بنقل حركة العين ثم حذفت القاء ساكنين خلاصة وشو مفهوم؟ بس. ايه يعني الجورة قاعدة وان جرى خفتان بين مقابل بيه نبيجن او كنت كنت مش بوش تقول بال فعل فا مثلا او فعل واويش بكون واوي بكي مش تنه سر كسر دا سر واي ناكي بس. دوز دا الجورة قاعدة وان جرى مقلب واوي بكم بيه في يحسك يبو كسر دا سر يبكي أبشو واعلم أن حديث النقل هو مذهب الأكثر. أما كنت بي ميزة دبي مثلا سنتو أم نقل كن بال ساونتو بال ساونتو أف مثلا بيجلكاي. ولبعض المتأخرين في كلام آخر يطلب من كتب من متأخرين وريناكن بس دبي دبي سنتو ساونتو ميزة دبي ساونتو ضرب من نقل بال فعل وهو متحرك مقام مفتوح مقام كل ألفي سانتو ما في حذف كر سانتو ما بعضهم كده سر واي بك سنتو ورد بي يعني بي سنتو سانتو سانتو سوانتو وانا ورد بيش تمام. بس. انك فينك بتاخرين ورد قد يلا. واذا بنيته اي الماضي من المجرد خذ الماضي مجرد بتشيكر للمفعول كبنا مشهور كسب الفاء من الجميع تيش تفا فاي كسبك يعني شواش تفا يعني مفتوح العيني ومضمومه ومكسوره واويا كان او يايا فقلت صينة في الواوية يبي صينة أصلي صوينة. ما نقل حركاوي وصيونة وأوصاك ما قال مستقل كلية سينة. نوري دبر zaten نشي حسبي ونشي حسبي بيجي وما كسي ويبنى ذات جرا. ويعتبر مثلا بالنقل وقيمة قوية ما نقل الصيونة ويقل كلية سينة. لأن سميت الصوينة فنقل حركة إلى ما قبلها بعد إسكان بشبه بساطة ساكن كل بصيونة ثم قلبت له مصينة. يسكنون إكسان ما قبل ساكن ما قبل مكسور. وإنما لم يذكر حذف حركة الفاء هذا إنما لم يذكر المصنف ما ذكر نكر حذف حركة الفاء. شما نقول ما حركة ساطج حذف كر خاصة لأنه لازم لنقل الحركة. وقت يقول احتلال بنقلي وقت ما حركة وهو نقل كل بساطة مجبور حركة ساطج نچه ها؟ ولازم لازم نقل حركة بالي باي. فعلم بالإتسام بداية الإتسام هاتاني وبيع من الياء واحتلال بالنقل بيع صادم نقل حركة وبيع. مفهوم؟ لأن صوب يعني نقول كسرت إلى ما قبلها بعد حذف ضمته طيب شيء من ضمة حذف كر. هذه هي اللغة المشهورة. طيب اللغة المشهورة بعدم والسنادة أذى. وفيه لغتان أخريان. أما في معتل فايدة لغة دنيجي هنا. نوري. يعني بنا مشهور أجواء فيها. أنا كنت بابي بعتني. بعدا السنادة نوري. إحداهما صون بوعة. بلغة هنك ورد. لغتك ورد. بسوينة سوينة يا. من أقل حذف كحركاوي كسر ثقيل ما حذف بصون بوعي بيعي بيعة. من حذف كحركاوي وبيعة. يا صاك ما قبل ما تقل بواوي بوع. أو لغتك بحذف حركة العين. بس هذه راجي مجبور يا قلب واوي قلب الجاي واوي. لسكون ويدان ما قبل صاك ما قبل مضمون. وهذه عكس اللغة الأولى. طيب لغة أو تدي سين بيعة. أو سوين واو بويه يسرس ياخذ ما. لفر ياد بواو أو سرس ياخذ بينه. أنا وري. والأخرى لغة الدنيا الإشمام. بالإشمام. إشمام چیه؟ بيجانا يعني لفر يعني أساس مثلا تواوي آرا يو كسي دات خويني آرا يو واوي دات خويني كسي آلات دم كسي ودمي دات خويني. بيصيونه بيوعه. يد آلات واو يدا وكس كسي بريز آرا كسي ودمي دا. وقت إشمام أفه. تمام؟ واللغة بالإشمام اللي دالت على أن الأصل في هذا الباب مش دالت كيف أصل دمية. شو بنا دمية جيتينية. وحقيقة هذا الإشمام حقيقة الإشمام الشيء أن تنحو بكسرة فاء الفعل نحو ضمة بيزة. تميل كي كسرة فاء بالآلي ضمة. سيو بي نوري. فتميل الياء الساكنة بعدها نحو الواو قليلا. إن جت واويجي ميل كي بال أوي. بال كس يايج ميل كي بال واوي. نوري. إذا تابعت حركة ما قبل تجي تابع حركة ما قبل وقت حركة أورتا دمو كسر ده كيف أورتا واوي. وهذا مراد نحات كنت بين إشمام فيها قصد نواكا إيه قراءة شايت بين دافع أخت جرين. Îşmam wek ne êwan e. Wel qura û a murada qura ayşî. Ne werê? La dem şefeteynî feqet ma kesê kesên xalîsen kema fewe fil wextî. Ne ku hema tu li devê xwe digirî tevî kesê dîfayê kesek xalis weka wextî. Ney mesele dibînî şimam çi ye bese te go te go sîne te go sîne Sad dev belî dibe, ew ê belî nabe. Lê vê xwe digirî dibe dibe nîşman. Tamam. Îca ev gotiye Welel îtyanu bi demekî xalisê te ba'de ya sakin. Dem dem demekî xalis pişê ya sakin. Ne suy ne ne were yeşî kema qîle. Çima lienne hauna hereketun beyne hereket demî wel kesir ev herekekî. Dara heka hereka dem wel kesir ba'de herfin beyn wa wel yay. Piştî herfek navbeyne wa îca mêze gote got goveya goral nihat û qura. Halbuki qura qalib wê nabêjin. Qura qalib dem şefeteyn dibêjin. Ve kînge were got. Fêm dikin? Ne gotin? Velhasıl me gotiye yani yani meşhur ême ew dem şefetê ne ew e. Ê qîra qîra çi me hinkî me belkî hinkî îxtilafê de. Ê were ne gotî. Mümkün. Em herin yan sekin. He? وتقول في المضارع مضارع بيجي يصون من الواو ويبيع من الياء واعتلالهما بالنقل. هل يدي بنقله أي نقل ضمة الواو وكسرة الياء إلى ما قبلهما. إذ الأصل يصون ويبيع كينصر ويضرب. ويخاف من الواو يخوف يهاب من الياء يهيب طب بوك يخوف يهيب هم نقله هم قلبه هو اعتلال ما بالنقل والقلب. مثل يخوف من نقل حركوي يخوف وهو ساكن. در اصل متحرك. ما بين الان ساكن؟ شيكي واحد ساكن وما نقل ما به. جبوت اصل وضع حركي لي قلب وهو يوقت حركه لي ما قبل ما فقط بلفي هو دو ما هو الان ساكن در اصل متحرك. يعني في الاصل متحرك در فارسي قلتنه معنى فيه. اما النقل فهو نقل حركه الواو والياء الى ما قبلهم. نقل اول فان الاصل يخوف شو نقل حركه بسر خافي خي يهيبو نقل حركه بسر هاي كي يعلموا. واما القلب فهو قلب الواو والياء الفا التحرك ما في الاصل ميزه وانفتاح ما قبلها حمل المضارع على الماضي. حمل المضارع كسر الماضي دش قلبي بل وإنما مثل بأربعة أمثلة اسمها مثلا صانع باع خاف هابه. كان مثالاني نوري قول لأنه إما واوي شو أبا شو فيما يا واوية أو يا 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 يك واجوان واوية شو يك يا والواوي إما مفتوح العين إيه بيع. أو مضمومه إيه إيه يا مضموم إيه شيء بعصم مضارعتك إيه والواوي إما مفتوح العين يا عين فتحية. نوري. مثلا يخاف. نوري. سر باز. والواو إمام مفتوح العين يخوف. يخوف يعني باص مضارع أو مضمومه يصون. والياء إمام مفتوح العين. مفتوح العين. نوري. آيائي مثلا مفتوح مثلا يهيب. يهيب. أو مكسوره يبيع. نوري. شو يقاسي واعتال المبني المفعول من الجميع بالنقل والقيد. طب يجا علت بنا بنا مجهول اشتبه بنقل القلب. اي اويجي اي يصونو يبيعوجي ها. شي يصانو يباعو. يصانو يصونو يصونو. املاك تكون قد كن. يباعو يبيع يبيعو. تبا اجا يخافو. شي بنا معلومه شي بنا مجهول وري يخافو يهاب. بنقل القلبين. إذا يصانو يبيعو خوي وإذا تنقوتيه بس إيجاد. بس. آخر دعوانا الحمد لله رب العالمين.